پھر بواز بلند صلوات پڑھیں۔ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ میرا اللہ محمد و آل محمد دی عزت و عظمت دا واسطے کریم خالق سورہ فاتحہ دا ثواب، مجلس دا ثواب، بانیان دے خرچ دا ثواب خاص کر بابے نقی شاہ صاحب دے رونوں پہنچا، انہوں نے بھیراں دے رونوں پہنچا، جتنے بھی سادات و مومنین اس دنیا تو چلے گئے تمام دے رونوں ثواب پہنچا۔ خالق حاضرین محفل دے وچوں جتنے بزرگ جوان جتنے بھی تشریف فرمائیں پریشان ہیں، خالق انہاں دیا پریشانیاں دور فرما۔ جو بے اولاد ہیں جناب رباب دی خالی جھولی دا واسطہ اولاد نرینہ عطا فرما۔ خاص کر میرا اللہ جوید حسین سمر عباس توقیر رضوان گلزار حسین خالق جنہ مومنین میرے ذمہ دعائیں لائیں اولاد واسطے مالک انہوں نے اولاد نرینہ عطا فرما۔ میرا اللہ بیماران شفا یا فرما۔ خالق آل محمد دی عزت امت دا واسطے جناب حسین دے سفران دا واسطے بے وطن حسین دا واسطے میرے مرشد سید بابا علی شاہ صاحب عباس شاہ صاحب اور انہوں دے نال یوسف مدر بھائی ہیں، میرا اللہ انہوں دے سفر بے خطر فرما، انہوں دے رزق اضافہ عطا فرما۔ میرا کریم خالق بابے کریم حیدر شاہ دا سایہ، بابے آغا شاہ صاحب دا سایہ ساڑھے ساتھ پہ قائم و دائم فرما، سزا دے ویڑے تا قیامت تک آباد و شاد فرما۔ کریم خالق نازک دور ہے، اس نازک دور دے وچ ساڑھے بارہیں دا ظہور فرما۔ خالق سانو اس قابل بنا کہ اس اپنے امام دے ناصرین شمار ہو سکے۔ اپنی دعائیں دی قبولیت واسطے پڑھو محبت بھری بواز بلند صلوات۔ میرے تو بعد بہت عظیم ہستی سید بادشاہ پیر سید جلی سیدہ شاہ صاحب پڑھ سے انہوں دے انتظار میں ممبر تے کھڑنا ہے، جس وقت تک سردار نہ پہنچ سے میں نوکری دے سا، میں چاہنا میں جتنی دیر بھی اس ممبر تے حاضری دیواں خوبصورت انداز دے نال حاضری دیواں۔ میرا ایک چھوٹا جہاں میسیج ہے اپنے بھائیاں نوازادار شیعہ سنی تشریف فرما ہو، آل محمد والا ٹرایا قبول کرے، جنہ دے والدین زندن یا جنہ دے ٹر گئے، جنہ دے زندن انہوں نے آج موقع ہے خدمت کر لویں، تے جنہ دے ٹر گئے انہوں دی قبروں تے ونج کے ہر روز حاضری دے۔ خدا دی قسم والدین دا بہت بڑا مقام ہے، زیادہ لمحی گل نہیں کرنی، میسیج دیونا ہے کہ والدین اگر راضی ہیں تے خدا راضی ہے۔ والدین دی عزت کرنی چاہیے۔ تمام نوجوان تشریف فرما ہو، میری اپیل ہے اپنے والدین نال محبت پیار شفقت رکھو، انہاں تو دعائیں لو، خدا دی قسم بہت بڑا اجر ہے ماں پیو دی دعا۔ آؤ زیادہ دیر انتظار نہیں کرانی،
میں دسانا چاہنا اس پاک منبر تے کھڑ کے چند لفظ بول کے ملدا کیا ہے، مقام کیا ہے۔ میں ادنا جیا صنافہ، ادنا جیا ذاکر اہل ربا تواڈے سامنے ایک ربائی پیش کرنا چاہنا کہ مہک گلوں میں ہے، ستاروں میں رنگ حسین سے ہے۔ اب آگے شاہ مہک گلوں میں ہے، ستاروں میں رنگ حسین سے ہے، عقیدتوں کی دلوں میں امنگ حسین سے ہے۔ عقیدتوں کی دلوں میں امنگ حسین سے ہے۔ نہ مولوی ہوں، نہ وائز ہوں، اور نہ کوئی شاعر ہوں میں۔ نہ مولوی ہوں بابا جی، نہ مولوی ہوں، نہ کوئی وائز اور نہ کوئی شاعر ہوں میں۔ ماتمی ہوں بس میرا سنگ حسین سے ہے۔ مل کے نعرہ ہے آباد رکھے، مولا سلامت رکھے، آل محمد توڑے ٹورایا قبول کرے۔ آباد شاہ بابا عرفان شاہ صاحب نوکری شروع کریں، صلوات پڑھو، دعا دو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ صلوات سارے روزے دار ہو، میں بھی روزے دار ہاں۔ روزہ تقریباً 17 سال تو میں تک شاہ صاحب کدی نہیں قضا کی، کوشش کر سا کہ میں تھوڑے مزاج کے مطابق پڑھوں۔ السلام والسلام مولا سید انبیاء والمرسلین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات کھاروں میں علی کی ملا کی کلی ڈھونڈ رہے ہو۔ لوگوں دیا گلاں بابا عمر شاہ صاحب فیروز حسین ذاکر مقصر ہو گیا ہے۔ توبہ توبہ دسانا چاہنا نہیں جاتے ملا رکھنی چاہیے، منہ نال نہیں آخنا چاہیے۔ کھاروں میں علی ولا دستوں کیا بابا جی، کھاروں میں علی کی ولا کی گلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے بابا جی، توجہ کرنی، جنت کی
सकीफा में गली ढूंढ रहे हो। मैं रास्ता दसा बादशाह अली में मिलना। जन्नत की सकीफा में गली ढूंढ रहे हो। अर्ज करया मिलना है तो से मेराज बजाओ। तुम लोग किताबों में अली ढूंढ मिलके नारा है। मैं नौकर बाबा थोड़ा नौकर। खारों में अली की विला की कली ढूंढ रहे हो। खारा में दसदा दिया सारे समझदार तशरीफ फरमाओ। बुजुर्ग मैं तो थोड़ा नौकर हाँ, शागिर्द हाँ। छोटे छोटे बच्चे तशरीफ फरमाए। इन्हां नूं दसना चाहना खारा दा नाम है कंडे। खारों में अली की विला की कली ढूंढ रहे हो। जन्नत की सकीफा में गली ढूंढ रहे हो। अर्ज करया मिलना है तो मौला से मेराज बजाओ। तुम लोग किताबों में अली ढूंढ। सलवात पढ़ो। आले मोहम्मद मेरे बाबे ममता शादा साया सारे सकते कैम उदन करें। ये वस्ते रहें सदात जेड़े आबाद शाद रहें। मैं तो खुदा दी कसम में निकम्मा तो निकम्मा हावो। तया बाबे और दीन करम नवाजियां इन्हां दी कदम बोसी दे नाल काम दा बन गया। आओ जिंदा खाओ उसदा गाओ। ते मिंबर पे खड़ के बादशाह अली दा मैं जदा तज़किरा करना बादशाह दियां फजीलतां बयान करना। तकीशा साहब मैं कोई नमक हराम हाँ? मैं जिस दा खाना है मैं तो गाना ही तो उसे देना जी। मैं तो अली बादशाह दे फज़ैल पढ़दा पढ़दा मर जावा। मेरे औलाद खत्म हो जावे। मेरी तो दुआ है। मैं तो अपनी नस्ल नूं भी दस के जासा कि अली दी विला रखना वाजिब नहीं औजब है। गाड़ियां जिंदगी होवे आले मोहम्मद को वस्ता रखे। आओ मैं इस विलात है बाबा अमर शाह साहब तुम मेरे नाल बहुत प्यार करते हो। मकसद मेरा और को जाए लेकिन स्टेप मैं छिन कीता ते मैं उसे रंग दे विच जनाब नु कसीदा सुनावा है। दिल जनाब अली दी शान कसीदा सुनांदा। जिन्हां जिन्हां दा दिल मिल के बोलो नारा है हैदरी। आले मोहम्मद पर वस्ता रखे जिंदा और सलामत रहो। लोग अजीब अजीब रंग दियां गल्लां कीतियां कि ना मातम तो डराया मातम नहीं करना कि ना मजलसा रोकण दे धमकियां दीतियां। आले मोहम्मद सारे नूं खैर रखे। असा तां सारे मुसलमान बिरा हैं। मजलिस हुसैन का मकसद होंदा है इकट्ठा करके प्यार ते मोहब्बत का पैगाम देना। तकीशा साहब जब मैं पैगाम देवन लगा ते पैगाम पल्ले बन के जाना है। इन्हां लफ्ज़ों ते सिर्फ सुन के कड़ नहीं देने घर बह के गौर भी करना। हाँ भाई तवज्जो करनी। हशर में खुदा में के विलाया का मसला उठाया तो फिर क्या करोगे। आले मोहम्मद मैं इब्तिदा जो रखिए मैं इख्तिताम भी थे करेगा विलात ये भाई अशर में खुदा ने अली की विलाया का मसला उठाया तो फिर क्या करोगे। हशर में खुदा ने अली की विलाया का मसला उठाया तो फिर क्या करोगे। हशर में खुदा ने अली की विलाया
اٹھایا تو پھر کیا کرو گے حشر میں خدا نے علی کی ولایت تو پھر کیا کرو گے اسی جرم میں جو اگر تم کو ملا جہنم پہنچایا تو پھر کیا کرو تسا بستے رہو آباد و شاد رہو سایہ قائم ہوئے منظوری ہو گئی مہر لگ گئی خیرات مل گئی توجہ کرنی ہے اگر کسی گھر دے ہوتے بابا عامر شاہ سے سنی دا ہوئے تے چاہے شیعہ دا ہوئے بادشاہ علی دا نام لکھے ہوئے لوگ آدم ایشیاں دا گھر ہے چلو توڑی گل من لینا اسے بھی من دے فکرہ سنانا چاہنا لکھا ہو کسی در پہ نام علی گھر تو نفرت سے کہتے ہو شیعوں کا گھر ہے لکھا ہو کسی در پہ نام علی گھر تو نفرت سے کہتے ہو شیعوں کا گھر ہے لکھا ہو کسی در پہ نام علی گھر تو نفرت سے کہتے ہو شیعوں کا گھر ہے یہی نام تم کو جو جنت کے در پہ لکھا نظر آیا تو پھر کیا کرو گے اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی تم دشمن کرار سے رکھنا مت تعلق تم دشمن کرار سے رکھنا مت تعلق اس ظالم کے مجرم کی ضمانت حیدری محمد ذکر کرے علم ترقیوں میں انہاں دے والدین دا صحیح انہاں دے سر تے قائم ہو گئے انشاءاللہ بستے رہو ماں دا خون بول دے بالکل بے شک یہ ماں دا خون ہے تے پھر صدا دا خون ہے بستے رہو کاڑیاں زندگیوں میں بابا عامر شاہ صاحب یہ طارق جمیل صاحب بہت بڑا اعلان کیتا جناب علی نو حضرت علی نہیں آکھنا مولا علی آکھنا ہے میں سلوٹ پیش کرنا طارق جمیل صاحب نو آؤ میں فکرہ سنانا چاہنا بھائی نہ مانو ممبر نہ مانو خطبہ نہ مانو اعلان من کنت مولا بے شک نہ مانو کیا گاڑیاں دن کیوں ہیں بھائی نہ مانو ممبر نہ مانو خطبہ نہ مانو اعلان من کنت مولا نہ مانو ممبر نہ مانو خطبہ نہ مانو اعلان من کنت مولا وہاں پہ نبی نے علی کی ولایت کا منبر سجایا تو پھر کیا کرو گے محنت کر کے محنت کی کمائی لینی چاہیے ایویں نہیں کوئی پسینہ لگے تو کوئی کچھ دینا نہ